daagi masxasaa samar log yalay hayla li adaga osatna ke badaat ya urenimi ayunti dagorti tasxase afdirad arakai le dam sena maktaba waqti xalto gitamara ayunta lku wala lay garse afarka ka ka man gafarta makani katatato assalamu alaykum rahmatullahi wabarakatuh sinaka ruga raw sinaw samiy xam farika dafum samar log yalay hayla li adaga osatna ke badaat ya urenim tambulleh tanimi ayunti dagorti tasxase adag hadda fakootay isma maxamed nidawiseelim samaralog yah magaalal tambulleh talimo hositina xalligay tan fadhintah tan im samaralog yah magaalaha yunti cadoosen samaralog yah magaalaha yunti limo hositina gadhaamah kadha tacabi haddad geytimaana heeninimi yas xasan gabaayal kadha tacabi macnaha wayte lama xagna bilahna wacdi ana wakinaha gabata bidhana buni kilo macna kilo sidii xabool macnaha wakaaramin kilo sidii xabool biradaa macna naharak miyana yani in kacri wana taraleni bidhina tu am bade kala ka tu ya uri ha mara ka tata handa garin fadinta macna si aad ay tibadi gira gixlo dubu kinya ida dog gixlo adan lil takhtani naga ka tata nan fadinta aw ay ulimi da mana mata mana zeyti miyana yan barbari mata na sukkar miyana yan salu mata na kulli mata na yan hatta aw ay burri alfi ke tuhli ha macna inki labatan na ke kuna kilo yan macna way sabataha ahamaasi suku ku xalla ka xaweyni ke umata gira tacb ka fala ida do tacbiya bidin fada yana ma ulinna hinkinna hato gimbara liya guran gira kuma tan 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 gira waya luga dala gabaaya haddu niltam garitan tokini misabata wagita hani han dagara tatiya nehe ablem faditin ta zeyti ke sukara amo adagal way ahayne way ahayne wa wo dagara waqta hani yeniki halini hin fadinta ahina sinni fadinna nayro sinni fadinna ni han adaga abba istaqma ahsana kullayro alcu kontomo suqten beera boolu ma hisa kadda loo istaabeni yani wo iro xarbik muddi addah addal taketni tanitan adaga ke wonina ma cida khadabahana ma kadda taabina lagaytima aha gidi waqta han dagar xalli ka hay xeqata ke kima soolana liyo samaralog yah magala liya bisnehna na yunta dadde la addo sehtani nalay samaralog yah magala haddol tambulleh talimo ho sitina kala hay kabdaabe niti yani hiyan uway ta uruka yunta kadda taabikata sagaytin tahtani miyas hasan دو مرام مهيني هنو ويتوي مخادين اللونو هنيني أكاسو ويلي مهي حيني معاداي حلوي أكاك يني هنيينيه تدو سيطانا معادا ونهينا حيلة سينما كهجي ويتاه تنيثان تمانا هنو متكليك سرق سينما الدبيا كرنو أرحوك بلهين هما تبيا كتان تن بله عداقا حاقدي مقالة حدا المعنى منقولنا السابعي اللي موه قايتي مكتن اللي موه ما قايتين تانا مهيتو قادو الله سرقا نقادي تنيه تنيه مي فايها قيتو اكيم هنا معنا يا عبين ويكبني اكا هنا مهنا تابنا دور راح قحي ما حساس اكون اما قال احد الوز نما هايتو محارح انفراه وعدي تنيه مثلا الحكو يا عرين حميتا معنا هما قال احد ننو ننه مبال نما تو حاجي دي ما قال احد الكاد وقي تدقر يعني الرعملي ستة مرياني وو مريسي تلوه قح حيه ما قال احد الكاد لا شركا سابع اساكونا اسبيزا وايتين تي تيف وايتين تي أهين كيو أتيم متى تنيم كادو شنا مكعرو إنه سكر عجيت ما هو ما حسن ناس أكون يعني كل دكانه نمو تعبي ما تي وعدي داقي سانة دوية جبها لي ودوية دوسي سانة هي أهم حاوس ينتهي إنه وعني لو سانة هي وكك كل وعدي وتعبين التنمي هي كل دكانه نمو تعبي ما تي وعدي داقي سانة دوية جبها لي ودو يه دو سيسان هي اهم حاو سنتهن وعني لو سيسان ها هي وكك كل وعدي وتعبين التنمي هي نقدر حدلو كد تعبيني لون هني نحن نوي تعور رهينه عروت هاي هني هم مت تعبد دقيت انت هاي بارسلو كادو بنايو نحن ان حاجي دلا هيك وجوتش ثاني تن اوستنا بغيت ما انا مثبته واكسيس دغر تي اللي حن فدينتا انا ماي عاد يغا اوستنا توغت كاتيكي wo kabulani ay tahtani tan ussutina tibayeni ummati sifadi kugu taka dura kabda benit ussutina abageetin tahay waqsiista dagar ma atte libe yehi ummata aw ayde tan tan halatal kadda tacabi hadad geetin tan misabitihi waqsiista dagar halaka haban fardin ta yanama samarologi magalal tambulle talimo ussutina waqsiisa samarologi magala hadini sokte le mo ke sanaata kutbe buda saala han gifta ali doga geenan gibbatnen takay may ka geenan dhiicoo ayne mihtaaga gersada sinih dayo senom afdirad arakai leedam sunah maktabay waqti xalad ugu taamalay ayunta lugu waralay garseen adag hadda fakootay ahmed adam nahdayo isleem
قبل ترسي دينتك أفدرت دعارك ليدم مسوين وقت حالة وكسيسا كيونت اللوك ملو قد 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 سيهت نميز حسن تما قد قد هدف حواحت عرق كيساه بطا أغات داكا كويتا هدتك حلوسه تنينها أباك قيتين تهتن حربيكي تن عفر ماتت ليدب علاكو قيت مهني أورارات عفر ماتن كتينو ديگو سكاي كو ستن فردين تما وكسيسا قرسانهين قد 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 نيهت نمي أفدرت دعارك ليدك كتبه براه سعلاهينيان قفت سراج محمد عدو سم عرق كساب التانو مراحسيوه هنهم بارو عدد جلليه يومت تهد قراعي انو واكاتك كتوب بهم متسيطنه اعيش مها ارحكوي ابتهت نهتا ورارات كل نمبارو في دم كله بحلق حنفر دين تهت نمقفت سراج محمد عقيتا كان لا يسحسم مغيرت ابتهت نهتا نقادوك بارت ابتهت نهتا باتي قرانك دنان قرانو ربيرسا عيزابك ويتا دنانك اياهن النابانا هدين قادي أفدرت دعارهم متى أعرق كسب التهبر بجندا في درسه تنيتن أمينت أدب تبرم فدين تم كسيسا كاي عفر بارو حلن تهتن دريف الفيدا مكلا كاي سملا تكهت ثانين أبلون ميدق جوسن. سنبر هكمل على كهان وتما على نقولين العيرون كبدري بفارق كلا نبدي بفارق جانا سنبر كنمر گرسین یا مالو گود گود عندانی تا کسلی سایو کے کبدا بین تین کے حد تنگلے تنمی اف دیرت دعارک دولت انگارو ہی مکتبک نیو فی انداغی یس حسم امتا حولاتی تیہ ملاح برائیس سک وقتی حالاتی ککتای لحلسا سگوا ایا یسا قوی فاتح سیم ادگا دفکوتوی زینو قدر نیلوی سلیم لحی های توہ امتا حولاتی تیہ ملاح برائی لحلسا فنہای سگوا ہنسی سک وقتا کسا عیسک فاتحی سیت نمی تیمی دگم امتا حولاتی تیہ ملاح برائی گری سیت نی تانی نکای تو سنہ تکای نکای تو کو بروی ملوکتی ملاح برائی دائیو سیت نی تان سی سک وقتا کسا عیسکای فاتحی سیت نمی عاد دو سن ملوکتی ملاح برائی کرد گراب لحال سکای لباتا نکی سیدو حای تو حیرو گری سی نی نکای تو سی سک کو بروی بارو کن نبنا کے مدعین و دحرسون ہی یعین سی سک وقتا ہلو کوئی کنوی سنتنا مل فی کتابان کے فرے حای تو gidahay fatih xusoon u dhayo seen sisi ku kutay ku saacisa fatih xusoon himi warsin adisa magala hadeen soo sidii xabo laxtan keesada xuya ka yanaay fayl miraahin uu kala li'an dhati yan galwa iyo ay rusu seen mi warsin adag hadda fakoti ah gobal seen dayo seno adisa magala hadeen soo sidii xabo laxtan keesada xuya ka yanaay fayl miraahin uu kala li'an dhati taas galo hoy rusu suu abtami warsin nibaaro hoy ruuxi fiday meklenno itahtan itrulooy magala dinis sukuy barabar salifooti mamki doorinihin miraahin negat hadulita keetan siixu kugu takay doori mamrakin mi warsan sidii xabool laxtan keesdu xuyakeen ta miraahin ku soo donkii baharay say miraahin kinmi tahli warsan ta miraahin yadsa magala dinis sukuy doorinihin undaanay tay goobti koro fantinay xulwa iyo miraahin salami warsan نوخد عسيتاس رغلليك كم بني تي دموسي دي حا ملياني دولارا يكيه مالو توي جابو تلي انبسمنت تاماي انبسمي ورسن اداجي هدفكو توي امين حبيب نهدو يسليم itob ya kayno ke koytino lehna nun tenmo gaddale jabotele ti ay dimo sidii ha milyoni he dollar ha ita wetani tana xugaayso emison huy sitinga beeni hinime cadoysan xugaanina baadaloy investment ta mo me maara baasi sonu haba geeti maana hinene mahalay itobya e koytino lehtani tana nok shirkatay jabotele china kay construction ay fa fa ita hetani tan fantena lokhati makay dadal ta mo me maara baasi sonu habeeni hin sitinga kinne termi badalsam
جبوتي كي انرجي كي جنوك قده ملاكينا ملاكينا جفتا يونس علي تون هاي جبوتي كي ادحا قده ملاكينا ملاكينا جفتا سعود نوح كي جبوتي لي قيتما هناني اتيوبيا امباسادر جفتا برهانوس اقاية كي فاياله تاني تامي روح تيلي قيتين تاني تان ستين جي كي نترمي ورسن جبوتي لي نوك تاما قرسينا هنانا جفتا فاصل والد مريماي اويه دروي انفستمنت تامو ممعارة بحسي سونهوي عقلاب تاني تان انرجي ملاكين اتيوبيا امباسادره كل سلقات قحسان فريانا ماي ايام تون هاي نوك شركتاي دولات كي ننتنبوك قد دولات عقل سيمكاي جبوتي كي عداد دوكي ستالو كاللي دادالا معار بحسي سونهو سن لكتوكوي قفل محلبون واره نمي عدو يسم قال لي عن لكي برسلي قاده ايدكا كان فانتيناي سودم كي لحياته الدهاي ايدكا كان سكاي سوكته تناي برسلي كوماندوي دو عسيم اداك هدف قوتي ادريس محمد هدو يسيلي قال لي عن لكي برسلي ايدكا كان فانتيناي سودم كي لحياته الدهاي ايدكا كان سكاي سوكته تناي تن برسلي كوماندوي دو عسيم برسلي حيلي كوماندو كي قاد تفانتينا سعالهيان ميجر جنرال شوما ابديت تاي تمدو عيسوه ارحالي جيتي مكاي ايون تاي بادون عبوكوي بدا برسلي حيلوي غرعاي ردو ابكاي سوكته تاني تن حواحات عاركا كسابو التبايسون هوي دو عيسين هيان برسلي حيلي كوماندوي حواحات عاركا كسابو التبايسان مهي مسؤولية تاي كين لي ينيم يادغين فردين تماي كسيسم اتيوبيا اي اداكي ايرون عبوي تايا عهوي له تاني تن اغيرين تاما ابكاي جيتين تها تنمي تمس على عدو يسم دو عيسين تهتن كوماندوي له تنه تن غادي بحيتي كي حربي حوغو دادي اي بالاي كوي فايالي عندس عولتي فوحال ايبو ليني هنين ميجي سيدغن ياي سيهيان تامها ابني تي تويبو له تن برسالي حيليه كوماندو هوي ممدقا يحيني هنين ميجي تار حالاي عدو يسن عفرقا كاي كامان غفرت مكاني كتتتتو كوي لقصن انداغا مكتنك ادي هدا وسن نفسم يوحن فريك الدافوي ني كتتتن ميقدق اي معكرا عاي والسلام عليكم ورحمة الله وبركاته We'll be right back.